الله سان رجوع ڪرڻ ۾ ڪهڙي جهجهڪ؟ ان وٽ ته گذريل ڪالهه جي معافي به آهي ۽ اچڻ واري صبح جو انعام به آهي. جذبات جي وهڪري ۾ وهي ڪڏهن واعدو نه ڪجو. اوهان مجبوريء ۾ واعدو ٽوڙيندا آهيو ته واعدو مجبوريء ۾ ڪنهن جي دل ٽوڙيندو آهي. ڪتابن جون لذتون حسين چهرن جي چمين کان وڌيڪ مقدس آهن. صرف جانورن جي قرباني نه، عيد تي پنهنجي ضد، انا، حسد، بدگماني ۽ پنهنجي دل کي به صاف ڪريون، جيئن الله پاڪ اسان جي قرباني به قبول ڪري. اسين قربانيء جا اهي جانور آهيون، جن جي کلن جا سودا ايوانن ۾ ٿيندا آهن. عورت کي پنهنجي تخليقي امڪانات کي پنهنجي اندر ۾ ڳولڻ گهرجن. پنهنجي روح ۾ جانچڻ کپي هوء محبت کي پنهنجي اندر ۾ وڌيڪ ترقي ڏئي جيئن خوبصورت مستقبل کي حاصل ڪري سگهي. مرد ۽ عورت نه ته برابر آهن ۽ نه ئي اڻ برابر. پر اهي ته منفرد آهن ۽ ٻنهي منفرد هستين جو ميلاپ ئي ڪنهن معجزي نما شيء کي وجود ۾ آڻي ٿو. جڏهن سچ اڪيلو ۽ اداس ٿي وڃي تڏهن مون کي ياد ڪجو. جنهن رات ۾ محبت الڳ ٿيندي آهي، اها رات تمام وڏي ٿي ويندي آهي. ايتري وڏي جو ماڻهو ننڊ ڪري ٿڪجي پوندا آهن ۽ اها رات ناهي کٽندي. جنهن موسم ۾ محبت الڳ ٿيندي آهي، ان موسم ۾ گل ناهن ٽڙندا، وڻن تي پکي ناهن ويهندا، هوا خاموشيء جو لباس اوڍيندي آهي. ڪنهن سان ڪنهن طرح جي مقابلي جي ضرورت ناهي. اوهان پاڻ ۾ جيترا ڪامل آهيو، پاڻ کي قبول ڪيو. مان اهڙي محبت کي نٿو مڃان، جنهن جو آغاز مرد جي طرف کان ٿئي. هڪ جاهل سماج ۾ شعور رکڻ ناقابل معافي جرم آهي. گهڻن ماڻهن کي پڙهڻ گهرجي، پر اهي لکي رهيا آهن. افسوس آهي ان قوم تي جنهن جو هر قبيلو هڪ قوم ٿو سڏرائي. موت سڀ کان وڏي شڪست آهي، ان ڪري اسين پنهنجي دشمن کي هميشه لاء مارڻ چاهيندا آهيون، ان کان پوء دشمن جي کٽڻ جا امڪان باقي ناهن رهندا. محبت جي تڪميل تيسيتائين مڪمل ناهي، جيسيتائين محبوب جي دشمنن سان نفرت نه ٿئي. جڏهن به تعليم تي تالا لڳا، مون جاهلن کي خوشي ٿيندي ڏٺو آهي. گناهه ۽ ثواب، سزا ۽ جزا جي ڄار ۾ ڦاسي ماڻهو ڪنهن مسئلي تي ٿڌي دل سان غور نه ٿو ڪري سگهي. حڪمرانن کان وظيفو وٺڻ وارا ڪڏهن به انقلاب جي حمايت ناهن ڪندا. انقلاب جي واٽ ۾ سڀ کان ڏکيو ڪم غلام قوم کي اهو سمجهائڻ آهي ته توهان غلام آهيو.